برے کوریا، برے شیپیا، برے دور چہ میتگ و آبادی ء برو ہمود نماز بوان۔ اے پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء را اللہ رب العزت ء چہ وتی مہربانیاں ہمے الہام فرمائنت کہ اللہ رسول دعا بکن۔ ہمے خبر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء دلا ات۔ اللہ من شریں ڈڈیں ہمراہے بدے۔ و دگہ کے بوت کن بغیر عمر؟ اے نشانی عمر رضی اللہ عنہ اسلام قبول کنگ اللہ رسول صلی اللہ علیہ وسلم معجزہ اے۔ عمر رضی اللہ عنہ کہ اسلام قبول کرت، ماتاں گڑا چوشیں چکی نہ آورتت کہ مسلمانان بیت اللہ ء پیش در نماز ء میلی۔ عمر رضی اللہ عنہ اسلام قبول کنگا ورندی اولی نماز بیت اللہ ء صحن و حدود تہا بوت۔ چہ دار ارقم ء پہ بیت اللہ۔ اے عمر، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء ہمراہی ء ملان نو پیداک دور دلپٹ بوتا۔ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ وتی خاطرات نبشتہ ارشاد فرمائیں۔ شی اولی اطلاع من وتی ناکو ء را دات۔ اولی اطلاع وتی ایمان ء آرگیں، وتی اسلام ء قبول کنگیں، من وتی ناکو ء را شت و دروازگ ٹکت۔ ناکو ء لوگ ء دروازگ پچ کو۔ ناکو، ناکو ماتے برات۔ ناکو جان، ما اسلام قبول کرت۔ ناکو کئیں؟ ہمے ابو جہل، فرعون امت ء۔ شی من کہ اے ہبر کو، ناکو فوراً دروازگ چہ تہا کڑی کرت۔ نہ منا شہماتی، نہ تیلانکی، نہ دگہ چہ زانتی کہ اے نہ شت۔ اے نہ شت، مارا تباہ کو۔ الله أكبر. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين۔ اے آیانی بدقسمتی ات کہ ہرچ آیتے کہ چہ اللہ ء طرفا بیاتیں، آیت کہ نازل با، پیغمبر صلی اللہ علیہ وسلم تا حیات انت و است، نشانی کاین، حکم کاین۔ ہر آیتے کہ پیغمبرانی سرا، حکمے کہ پیغمبرانی سرا آ، امتاں انکار کو۔ بل نہ من، نہ لوٹ۔ قوم وت لوٹت معجزہ۔ حضرت صالح علیہ السلام فرمو، چے لوٹت؟ گوشت، چے کوہ پہ ما ہشتری، ڈاچی ایں ہشتری وت و ہر یا در بی۔ درات۔ اے ہشتر وت پرایاں اللہ قدرت نمونہ ات۔ ہمے ہشتر شت گڈت۔ فكذبوه فعقروها۔ نوں کہ عقروها نوبت ات، سڈ و گڈ، فدمدم عليهم ربهم بذنبهم فسواها۔ خبر خلاص، کار برابر۔ نازل بوت اللہ عذاب۔ اے ہمے کار بوت، إلا كانوا عنها معرضين۔ وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله۔ ہمے واجکارانی گوشگ بیت کہ شما وتی داتگیں مالا اللہ رضا خاطر خرچ بکنے۔ چے جواب دی؟ قال الذين كفروا للذين آمنوا۔ گڑا کافراں گوشت، ایمان واہندانا، أنطعم من لو يشاء الله أطعمه۔ شما چے خیال ہیں کہ ہمارا کسی را کہ باید خدا روزی بدن، ہمارا ما آپ و لانک بکنے؟ یہ چونیں خبر؟ إن أنتم إلا في ضلال مبين۔ شما سر ظاہریں گمراہیانی تہا۔ یعنی شما مسلمان گمراہ ہے، ما راہ راست سر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آیانا گوش دارائینت، آیانا سرپد کنائینت، آیانی دیما حقائق ظاہر کرتنت، آخرت، قیامت، حساب و کتاب۔ يقولون متى هذا الوعد إن كنتم صادقين۔ ہچ قیامت، قیامت، اور کدینے؟ تو سینت مارا تو۔ پر من کہ اشی واسطہ ہم بازیں انتظاری نبی۔ ما ينظرون إلا صيحة واحدة۔ دگہ چیزی وداری و منتظر نہ، یک چیہالی منتظر۔ ادا ما شما دیست، یک صیحہ، یک چیہالے و فریادے، ہما قومانی بو کہ آیاں اللہ رسولان دروگ بند کرت و اللہ رسولانی ہمراہ شہید کو۔ دگہ یک چی حالے ادا پیدا گیں، اے پوریں دنیا تباہی چی۔